واسطے آیا۔ ٻڈھڑی اماں رحمت والے نبی دے چہرے دو ݙیہدی ہے۔ رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے لال فرمیندن، ہاں اماں، میں محمد تیکوں معاف کرݨ واسطے آیا۔ رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے لال تیݙے میݙے نبی چلݨ لڳن۔ ٻڈھڑی رحمت والے نبی دا ہتھ نپیندی ہے، ہتھ نپ تے آہدی ہے، وے مٹھا نبی، پیارا نبی، مہربانی فرما، میکوں کلمہ پڑھا چا، جنت دا رستہ ݙکھا چا۔ سوہݨے نبی دے اخلاق کوں ݙٹھے، جیکوں قرآن آہدے، انک لعلیٰ خلق عظیم۔ آہدی ہے مٹھا نبی، پیارا نبی، کلمہ پڑھا چا، جنت دا رستہ ݙکھا چا۔ رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے لال دا کلمہ پڑھدی ٻیٹھی ہے تے آہدی ٻیٹھی ہے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا، محمدا، محمدا عبدہ و رسولہ۔ سبحان اللہ۔ رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے لال دے اخلاق کوں ݙیکھ۔ نبی وی سوہݨا تے نبی دے اخلاق وی سوہݨے۔ بس میں تیکوں ایہا وت فکر ݙیوݨا چاہندا، میݙا بھرا، میݙا بزرگ آ، توں تے میں سوہݨے نبی دی سنت دے اتے عمل کروں، سوہݨے نبی والے اخلاق بݨا، سوہݨے نبی محمد رسول اللہ دی سنت دے نال پیار کر۔ او زمانہ، او وقت قریب ہے، تیں تے میں قبراں دا مہمان بݨ ونڄݨے۔ اڄ توں ݙو چار سال پہلے تیکوں پتہ ہے، احمد پور دی سرزمین دے اتے میݙے خیال ایویں 29 دی رات ہئی تے کل عید ہووݨی ہئی۔ فرمایا، او نوجوان ڳبھرو جیڑھے اپݨے کپڑے سی بݨا تے رکھی کھڑے ہن، کجھ نوجوان ایجھے وی ہن جنہاں دی شادی ہووݨی ہئی، اے گھوٹ بݨنا ہا، سیج دے اتے انہیں ٻاہوݨا ہا۔ اللہ اکبر کبیرا۔ صبح the time جو تھئے، فرمایا، جیڑھی ݙینہوار عید ہئی، اوہا رات، اوہا ݙینہوار انہاں دی قبر دے اندر آ ڳئی ہے۔ اماں روندی کھڑی ہئی، ابا روندا کھڑا ہا، بھیݨیں تے بھرا دھاڑاں مار تے روندے کھڑے ہن۔ اماں جو ڳئی ہے تاں میݙا ڳبھرو تے میݙا نوجوان ہی ݙیکھ کے ڳئے، لیکن اماں کوں اے پتہ نہ لڳدا ہا میݙا پتر کیڑھا ہے۔ فرمایا، شکلاں بگڑ چکیاں ہن، سڑ چکیاں ہن، ختم تھی چکے ہن۔ میݙا بھرا، میݙا بزرگ، اللہ دی دھرتی دے اتے آئیں، اللہ دا بݨ تے رہ۔ جے اللہ دی دھرتی دے اتے اللہ دی نافرمانی کر تے ڳیوں، ایں مسجد کوں ناراض کر تے ڳیوں، قرآن کوں ناراض کر تے ڳیوں، ہمسائے کوں ناراض کر تے ڳیوں، ابے تے اماں کوں ناراض کر تے ڳیوں، بھائی کوں ناراض کر تے ڳیوں، کیا پتہ ول متاں قبراں دے ایرے رل ونڄݨی، متاں قبراں ہمیشہ ہمیشہ واسطے جہنم دے ٻالݨ بݨ ونڄن۔ میݙا بھرا، میں تیکوں دعوت فکر ݙینداں، اللہ دے گھر کوں آباد کر، قرآن کوں سینے دے نال لا، سوہݨے نبی دے اخلاق بݨا، ہک ݙوجھے کوں معاف کرݨ سکھو، معاف کرݨ والے دا وݙا اللہ اوکوں اجر ݙیندن۔ فرمایا، بھرا بھرا کوں معاف کرے، رشتہ دار رشتہ دار کوں معاف کرے، کنبے والا کنبے والے کوں معاف کرے، ایندے تے ٻہوں وݙا اجر تے ثواب ہے، دعا ہے، اللہ تہاݙی میݙی حاضری قبول فرماون۔